حال ءَ دلگوش کنیں۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ بلوچستان ءِ راج دفتر ءَ درستاں چہ مزنیں ریلی کشگ بوگ ءَ ایں۔ اے ریلی ءَ مردین، زالبول ءُ زہگ ہم ہوار اَنت۔ ریلی ءَ بہر زورگ ءِ واستہ جتا جتائیں شہراں چہ مردم اتکگ اَنت۔ کراچی، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور، ضلع کیچ ءُ اے دگہ دمگاں مردم مولانا ہدایت الرحمان ءِ تحریک ءَ ہوار۔ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ ایں کہ ما ریاست ءِ خلاف نہ ایں، بلکہ وتی جائزیں حقانی ہاترا دھرنا ءُ ریلی دئیگ ءَ ایں۔ زانگ بہ بیت کہ مروچی 26می روچ اے دھرنا ءَ ہلاس بوتگ ءُ اے دھرنا ریلی ءِ شکل ءَ اختیار کتگ ءُ اے نوکتریں حال شمارا دئیگ ءَ کہ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ بلوچستان ءِ راج دفتر ءَ اے درستاں چہ مستریں ریلی یے کہ اے ریلی ءَ مردین، زہگ ءُ زالبول ہوار اَنت۔ ریلی ءَ بہر زورگ ءِ واستہ جتا جتائیں شہراں چہ مردم اتکگ اَنت۔ کراچی ءَ چہ، ضلع لسبیلہ، ضلع واشک، ضلع پنجگور ءُ ضلع کیچ ءُ اے دگہ دمگاں مردم مولانا ہدایت الرحمان ءِ گوما ہور اَنت۔ مولانا ہدایت الرحمان ءِ گوشگ ایں کہ ما ریاست ءِ خلاف نہ ایں، بلکہ وتی جائزیں حقانی ہاترا در اتکگ ایں۔